البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. وبها الأرواح ترقى نحو جنات النعيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع، مرحبا يا خير داع. ئەسسالامۇئەلەيكۇم، پاتىمە. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەلى. ئانام سېنى تەنتەربىيە مەشىق زالىدا دېگەنتى. شۇنداق، پاتىمە، ھەل قىلغۇچ مۇسابىقىگە قاتناشماقچى ئىدىم، تەييارلىق قىلىۋاتىمەن. بەرەڭگى قېقى بەك تەملىك. مەنمۇ ئالماقچىدىم. ئەمما ئۇنتۇپ قاپتىمەن. ماڭىمۇ ئازراق بەرسەڭچۇ، ئەلى؟ دۇكانغا بېرىپ ئۆزۈڭ ئال. ھەممىنى بەرگىن دېمىدىم. ئازراق بەرسەڭلا بولدى. بەرمەيمەن دېمىدىم. بۇنى سەن بىلەن بىللە يېگۈم يوق. بۇ نېمە دېگىنىڭ؟ مەن تېخى ئۆتكەن ھەپتە ساڭا رەڭلىك قەلەملىرىمنى ئارىيەت بېرىپ تۇرغانغۇ؟ شۇنداق بەرگەن ئىدىڭ. ئەمما مەن بۇندىن كېيىن نەرسە-كېرەكلىرىمنى ھېچكىمگە بەرمەسلىك قارارىغا كەلگەن ئىدىم. سېنىڭ قىلغىنىڭنى پىخسىقلىق دەيمىز. نېمە دېسەڭ دەۋەر، بەرمەيمەن دېدىم، بەرمەيمەن. ئەگەر بوۋام سېنىڭ بۇ قەدەر پىخسىقلىقىڭنى بىلىپ قالسا، ئۇنىڭغا بۇنى قانداق چۈشەندۈرىسەن؟ كاپشىما، ئاغزىڭنى يۇم. مېنى ئىككىنچى پىخسىق دېگۈچى بولما. ئەسسالامۇئەلەيكۇم، بالىلار. ۋەئەلەيكۇم ئەسسالام، بوۋا. خوش كەپسىز. بوۋا، پاتىمەگە گەپ قىلىڭە، مېنى پىخسىق دەپ تىللاۋاتىدۇ. پاتىمە سېنى راستتىنلا پىخسىق دېدىمۇ؟ توختاڭلار، بۇنى ئولتۇرۇپ سۆزلىشەيلى، بالىلار. تېلېۋىزورنى ئېتىۋېتىڭلار. قېنى، پاتىمە، زادى نېمە ئىش بولدى؟ كارتون فىلىم كۆرۈۋاتقانتىم، ئاكام قولىدا بەرەڭگى قېقى كۆتۈرۈپ يېگەچ كەلدى. مېنىڭمۇ يېگۈم كېلىپ، ئازراق بەرگىن دېسەم، بەرمەيمەن دېدى، بوۋا. شۇ سەۋەبتىن پاتىمە مېنى پىخسىق دېدى. بالىلىرىم، توختاڭلار. پىخسىقلىق ناچار قىلىق. دىنىمىزدا ئىنسانلار پىخسىق بولۇپ قېلىشتىن ھەر ۋاقىت ھوشيار بولۇشقا بۇيرۇلغان. دىنىمىز بىزنى ھەر ۋاقىت مەرد، مېھماندوست بولۇشقا رىغبەتلەندۈرىدۇ. ئىسلامىيەت بىزنى نېمىشقا مەرد، مېھماندوست بولۇڭلار دەپ نەسىھەت قىلىدۇ، بوۋا؟ ئىنسانلار ئارىسىدا سۆيگۈ-مۇھەببەت، ئىناق-ئىتتىپاقلىق ئۇرۇقىنى چاچقانلىقى ئۈچۈن. بۇنداقتا ئىنسانلار ئارىسىدا كەڭ قورساقلىق ۋە يېقىنلىق پەيدا بولىدۇ. ئەلى، ئاڭلىدىڭمۇ؟ ئاللا تائالا مەردلىكنى ماختىغان. بالىلىرىم، ئاللا تائالا دۇنيا ۋە نېمەتلىرىنى بىز ئۈچۈن ياراتقان. ئاللا تائالا كۆزى توق ئىنسانلارنى ياخشى كۆرىدۇ. قاراڭلار، ئاللا تائالا مەرد، مېھماندوست ئىنسانلار ھەققىدە بەقەرە سۈرىسى 261-ئايەتتە مۇنداق دېگەن: ئاللا يولىدا مېلىنى سەرپ قىلغانلارنىڭ سەرپ قىلغان نەرسىسى يەرگە تېرىلىپ، يەتتە باشاق چىقارغان، ھەر باشىقىدا 100 دان تۇتقان بىر دانغا ئوخشايدۇ. ئاللا خالىغان بەندىسىگە ھەسسىلەپ ساۋاب بېرىدۇ. ئاللانىڭ مەردلىكى كەڭدۇر. ئۇ ھەممىنى بىلىپ تۇرغۇچىدۇر. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ مۇنداق دېگەن: ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقان كىشى مېھمىنىنى ياخشى كۈتسۇن. پاتىمە، قارىغاندا مەن خاتا قىپتىمەن. مېنى ئەپۇ قىلغىن. مانا ئالە، خالىغانچە ئېپ يېگىن. ئاللا رازى بولسۇن. سىلەرگە ياخشى ئىش قىلىش، ماڭا سىلەرگە يول كۆرسىتىش پۇرسىتى بەرگەن ئاللاھقا شۈكۈرلەر بولسۇن. رەھمەت، بوۋا. سىزنىڭ سايىڭىزدا بەرەڭگى قېقى يېيەلەيدىغان بولدۇم. شۇنداق كۆردۈم، بالام. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى ئاڭلاشنى قىزىقىپ كۈتۈۋاتىمىز، بوۋا. مەنمۇ ئەلىدىن بەكرەك ساقلاۋاتىمەن، بوۋا. ماقۇل، ھازىر باشلاي. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھىجرەتنىڭ 7-يىلى مۇسۇلمانلار ئۆمرە ھەجى قىلماقچى بولدى. قۇرەيشلىكلەر بىلەن تۈزۈلگەن ھۇدەيبىيە كېلىشىمىگە ئاساسەن، ھىجرەتنىڭ 7-يىلى زۇلقەئد يىلىدا پەيغەمبىرىمىز ئۆمرە ھەجى ئۈچۈن مەككىگە قاراپ يولغا چىقتى. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك. مۇھەممەدنىڭ تەرەپدارلىرىنىڭ كېلىۋاتقانلىقىنى كۆردۇق. ئۇلار ھۇدەيبىيە تىنچلىق كېلىشىمىگە ئاساسەن كەپتۇ. تىنچلىق كېلىشىمى ئىمزالانغىلى بىر يىل بولدى. بۇ ئارىلىقتا مۇسۇلمانلارنىڭ سانى ھەسسىلەپ ئېشىپتۇ. ئەبۇ سۇفيان، بىز ئەمدى قانداق قىلىمىز؟ قۇرەيشلىكلەرگە خەۋەرچى ئەۋەتىڭلار، مەككىدىن چىقىپ تاغلارغا كېتەيلى. دەرھال بېرىپ خەلققە خەۋەر قىلاي. ھازىرغىچە كاللامدىن ئۆتمەيدۇ. مۇھەممەد بۇ كۈچنى زادى قەيەردىن ئالغاندۇ؟ ئۇلار شۇنداق كۈچلۈك ۋە سەۋرچان. ھىجرەتنىڭ 8-يىلى خالىد ئىبنى ۋەلىد ئىسلامغا كىردى. ئەمر ئىبنى ئاس، ئوسمان ئىبنى تەلھە بىلەن بىرلىكتە مەدىنىگە كەلگەندە، پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام، «مەككە جىگەر پارىلىرىنى بىزگە تاشلاپتۇ» دېدى. ئى خالىد، ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام، ئەمر ئىبن ئاس. ئەي خالىد، يولۇچىدەك قىلىسەن، سەپىرىڭ قاياققا؟ ئەي ئەمر، يولۇمنى تاپتىم، نىشانىم ئېنىق. مەن رەسۇلۇللاھنىڭ يېنىغا بېرىپ، مۇسۇلمان بولغانلىقىمنى جاكارلايمەن. قاچانغىچە نادانلىقتا، زۇلۇمدا، قاتتىق قۇللۇقتا ياشايمىز؟ توغرا دەيسەن، ساڭا قول قويدۇم، دوستۇم. سەن بۇ يەرگە نېمىشقا كەلدىڭ، قېرىندىشىم؟ ئاللاھ بىلەن قەسەمكى، سېنى بۇ يەرگە ئەكەلگەن سەۋەب مېنىمۇ ئېلىپ كەلدى. مەنمۇ رەسۇلۇللاھنىڭ ئالدىغا بېرىپ، مۇسۇلمان بولغانلىقىمنى جاكارلايمەن. رەسۇلۇللاھ قەيەردە؟ ئۇنىڭ بىلەن كۆرۈشەتتىم. رەسۇلۇللاھ مەسچىتتە. ئەي خالىد، سەن بۇ يەرگە نېمىشقا كەلدىڭ؟ ماڭا ھەق ۋە ئادالەتلىك دىننى ئۆگىتىڭلار دەپ كەلدىم. ھازىرغىچە جاھالەتتە ياشاپ كەپتىمىز. ئۆزئارا قىرغىنچىلىق قىلىشىپ، زۇلۇم سېلىۋاتىمىز. ھېچقانداق پايدىسى بولمىغان تاشتىن بۇت ياساپ ئىبادەت قىپتىمىز. بىر كۈنى چۈشۈمدە تار، قىستاڭغۇ بىر شەھەردىن كەڭرى، ئازادە، ياپيېشىل بىر شەھەرگە كەلگەنلىكىمنى كۆردۈم. مانا ئەمدى چۈشۈم راستقا ئايلاندى. جاھالەتنىڭ قاراڭغۇلۇقىدىن ئىسلامىيەتنىڭ يورۇقلۇقىغا چىقتىم. ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللەللاھ ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن رەسۇلۇللاھ. سەن بىلەن ئۇرۇش قىلغىنىمغا پۇشايمان قىلىمەن. ئاللاھتىن مەغپىرەت تىلەيمەن. كۆڭلۈڭنى يېرىم قىلما، خالىد. سېنىڭ مۇسۇلمان بولغانلىقىڭنىڭ مۇكاپاتى دۇنيادىكى ھەممە نەرسىدىن قىممەتلىك. ئاللاھۇ ئەكبەر! خالىد مۇسۇلمان بولدى! ئەي مۇسۇلمانلار! سىلەردىن كەچۈرۈم سورايمەن. مېنى ئەپۇ قىلىڭلار. قىممەتلىك جاۋاھىراتلىرىمنى سىلەرگە تەقدىم قىلاي. بۇنى مۇسۇلمانلارنىڭ ئىچىدىكى پېقىر-مىسكىنلەرگە تارقىتىپ بېرىڭلار. مانا ماۋۇ قىلىچىم، بۇنىمۇ سىلەر ئېلىڭلار. ئەي خالىد، قىلىچىڭ ئىلگىرى مۇسۇلمانلارغا قارشى ئەڭ كۈچلۈك، قورقۇنچلۇق بىر قىلىچ ئىدى. رەسۇلۇللاھنىڭ ئېيتىشىچە، ئەمدى سەن ئاللاھنىڭ ئەڭ كەسكىن قىلىچىدۇرسەن. مەن قىلىچىم بىلەن ئاللاھ ۋە رەسۇلۇللاھنىڭ خىزمىتىدە بولىدىغانلىقىمغا قەسەم قىلىمەن. پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللاھ ئۆزىگە نازىل قىلغانغا ئىمان ئېيتتى. مۆمىنلەرمۇ ئاللاھقا، پەرىشتىلىرىگە، كىتابلىرىغا ۋە باشقا پەيغەمبەرلەرگە ئۇلارنى بىر-بىرىدىن ئايرىماي ئىمان ئېيتتى. ئۇلار، ئەي ئاللاھ، ئېشىتتۇق ۋە ئىتائەت قىلدۇق. سەن بىزنى مەغپىرەت قىلغىن، ئاقىۋەت سېنىڭ ئىلكىڭدە، دېيىشتى. ئاللاھ ھەممىگە قادىردۇر. ئۆلۈكتىن قانداقسىگە تىرىكنى چىقارسا، مەغلۇبىيەتنىمۇ غالىبىيەتكە ئۆزگەرتەلەيدۇ. 2 يىل ئىلگىرىكى ھۇدەيبىيە تىنچلىق كېلىشىمىنى ئەسلىدە بىر مەغلۇبىيەت دەپ چۈشەنگەن ئىدۇق. ئەمدى قاراپ باقساق، خەلقنىڭ نەزىرىدە غالىبىيەتتىن غالىبىيەتكە قاراپ كېتىۋاتىمىز. بۇ يەردە نېمە ئىش بولۇۋاتىدۇ؟ ھۇجۇم قىلىڭلار! ھۇجۇم! ئۆلتۈرۈڭلار! چېپىڭلار! ھۇررا! ئۆلتۈرۈڭلار! ئۆلتۈرۈڭلار! چېپىڭلار! ھۇررا! ئۆلتۈرۈڭلار! كېلىۋاتقانلار كىملەردۇ؟ بۇلار خۇزەئە قەبىلىسىدىن. بەكىر قەبىلىسى ئۇلارغا ھۇجۇم قىپتۇ. شۇڭا بۇلار پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن كۆرۈشكىلى كەپتۇ. تارتقان زىيىنى ئۈچۈن ياردەم تەلەپ قىلغۇدەك. بۇلار بەكرى قەبىلىسىگە قارشى ياردەم تەلەپ قىلامدىكەن؟ بەكرى قەبىلىسى قۇرەيشلىكلەرنىڭ ئىتتىپاقداشى ئەمەسمىدى؟ شۇنداق. كېلىشىمگە ئاساسەن، تىنچلىق قۇرەيش ۋە ئۇلارنىڭ ئىتتىپاقچىلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالاتتى. ئۇلار بىزنىڭ تەرەپدارلىرىمىزغا ھۇجۇم قىلىپ، كېلىشىمنى بۇزدى. ۋەدىسىگە ۋاپا قىلمىدى. سېنىڭچە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۇجۇمغا ئۇچرىغۇچىلارغا ياردەم قىلارمۇ؟ ئاللا ۋە ئۇنىڭ ئەلچىسى توغرىسىنى بىلگۈچىدۇر. ئەھۋالدىن قارىغاندا، بۇ ۋەقە بەك جىددىي. رەسۇلۇللا بىلەن كۆرۈشكىلى كەلگەن ھەيئەتكە ئەمىر ئىبنى سالىم ئەل خۇزەي باشلىق بولغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا، ئەي ئەمىر، غەم قىلما، ساڭا ياردەم قىلىمىز، دېدى. كېيىن قانداق بولدى، بوۋا؟ ئىنشائاللا، داۋامىنى كېيىنكى قېتىم سۆزلەپ بېرىمەن. بالام، خاتىرجەم بولغىن. بوۋا، رۇخسەت قىلسىڭىز، تاپشۇرۇقلىرىمنى ئىشلىۋالسام. ماقۇل، بالام، ئەمدى تاپشۇرۇقلىرىڭلارنى ئىشلەڭلار. ئاللا زېھنىڭلارنى تېخىمۇ ئۆتكۈر قىلسۇن. ئاللا ھەر ۋاقىت سىلەرگە ياردەم قىلسۇن، بالىلىرىم. خەير خوش، بوۋا. خەير خوش، بوۋا. خەير خوش، بالىلىرىم. ئاللاھقا ئامانەت. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت نورت المدينة، مرحبا يا خير داع. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. هجرة الهادي ستبقى فجر تاريخ عظيم. وبها الأرواح ترقى نحو جنات النعيم. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا.